الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ جی تے اج میں موجود ہاں چھترو ٹیوب ویل کول۔ اتھا حافظ صفدر صاحب نا مکان بنتا سی، کوٹھی جیڑی بنتی وی، جس نے ایک منزل ہے جیڑی ڈڈیال نے بندے انہاں بنائی، تے باقی دو منزلاں ساڑے بھائی آفتاب صاحب ہے، آفتاب مغل صاحب انہاں بنائے وے۔ تے باقی میں تساں تھوڑا جہا اس نا ویو کراساں۔ تے اگر کسے بندے کوئی کوٹھی وغیرہ بنوانی ہے، مکان بنانا ہے، تساں ساڑے نال رابطہ کری سکنے ہو۔ تے میں تو اپنا نمبر تے ویڈیو پر دئی اوڑساں۔ جی ناظرین، اے مکان ہے جناب حافظ صفدر صاحب نے۔ اے بنی سٹوری کوئی ڈڈیال نے بندے سے، اے انہاں تیار کیتی۔ اے جیڑی تساں ویڈیو تکنے ہو پے، ٹھیک ہے۔ جیڑیاں اوپر آلیاں سٹوریاں ساڑے بھائی ہوراں تیار کیتیاں، میں باقی تساں دسنا ہے ویڈیو۔ اے پوڑی ہے۔ اے جیڑی ہے اپر، اوپرا فلور ہے۔ باقی اے کمرے بنتے وے۔ جناب جیڑی اے منزل تیار کیتی نا دوسری، اے ساڑے بھائی ہورے آفتاب مغل صاحب، اے انہاں بنائی وی۔ تے ماشاءاللہ تساں کم تکی سکنے ہو کتنا زبردست ہویا۔ تے مزید اگر کوئی بھین بھرا کسے اگر کوئی کم کرانا، کوئی بلڈنگ وغیرہ بنوانی تے تساں ساڑے نال رابطہ کری سکنے ہو۔ ماشاءاللہ تساں کم تکی سکنے ہو کتنا زبردست ہویا۔ تے جناب، اے حافظ صفدر صاحب نا مکان ہے چھترو۔